بلوچستان ءِ حکومت ءَ پہ کرونا وائرس ءِ دارگ ءَ چو سر ءُ سوج کتگ۔ بلوچستان ءِ حکومت ءِ ادارگ ءِ نیمگ ءَ پہ مہلوک ءَ چو پنت ءُ شون کنگ بوتگ کہ بلوچستان ءِ سول سیکریٹریٹ ءُ زندان ءُ بندی جاہاں ہمے ادارگانی جند ءِ ملازماں ابید ایندگہ مردم شت ءُ اتک نہ کن انت ءُ نہ کہ گند ءُ نند کت کن انت۔ اسپتال ءُ ایندگہ دراہجاہاں گوں نادراہاں ایوک ءَ یک مردمے ہمراہی ءِ اجازت بیت۔ دراہیں محکمہ، ادارگ، ڈویژن ءُ ضلعانی کماشاں اے پنت ءُ شونی کاگد دیم دیگ بوتگ انت ءُ دراہیں ادارگانی کماشاں کڈن کنگ بوتگ کہ مہلوک ءَ اے پنت ءُ سوجانی گرگ ءَ سدکی بہ کن انت۔ بلوچستان ءِ تہی کارانی ادارگ ءِ بند ءُ بوج کنوکاں کرونا وائرس ءِ گر ءُ دار ءِ ہاترا دراہیں صوبہ ءَ دفعہ 144 جتگ۔ بلوچستان ءِ حکومت ءَ وتی آئینی واک ءُ زور کارمرز کتگ انت ءُ 10 یا 10 ءَ چہ گیش مردمانی ہورانکی ءِ سرا بندش جتگ۔ اے بندش مارکیٹ، ورگجاہ ءُ ہوٹلانی سرا ہم جنگ بوتگ انت۔ پہ مہلوک ءَ سور ءُ آروس، مچی ءُ گند ءُ نند، لیب ءُ گوازیاں ہوری، وانگ ءُ زانگی ہواری، کانفرنس، سیمینار ءُ سینما ءِ چارگ ءِ سرا ہم بندش جنگ بوتہ۔ اگاں کرونا ءِ نشانی درا بوت، گڑا لوگ ءَ بہ نندے ءُ 1166 ءِ سرا زنگ بجنیت۔ منتوار۔